إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله فلتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة يقول الله تعالى لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا وقال النبي صلى الله عليه وسلم أكرموا أصحابي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قاف والقرآن المجيد بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج والأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا
حمد و ثنا تہٕ درود و سلام پتہٕ پٔتمہِ جمعہ کَرے اَسہِ قلیل وقتس اندر صحابہ کرامن ہٕنٛز فضیلت بیان، یۄس آیت مبارکہ سورہ فتح چھِ اَسہِ تتھ خطبہ مسنوناہس اندر عرض کَرے، وقتٕچ تنگامنی ہٕنٛدۍ وجہ گوٚو تمہِ آیتہِ ہُنٛد ابتدٲیی حصہٕ یِوان تۄہہِ برونٛہہ کِنۍ واضح۔ آز کرو کوٗشِش انشاء اللہ سلسلے فضائل صحابہ امِچ دوٚیِم کڑی یتھ ونو یِہے کرو انشاء اللہ تۄہہِ برونٛہہ کِنۍ بیان کرنٕچ کوٗشِش۔ اللہ تعالیٰ دِیِن بوٗزِتھ یِہنٛدِس منہجس پٮ۪ٹھ عمل کرنُک توفیٖق۔ پٔتمہِ لٹہِ کَرے مےٚ عرض فضائل صحابہ بیان کرنٕچ کۭژاہ اہمیت چھِ، آز کرٕ بہٕ بیٛاکھ اکھ نقطہٕ تمیُک بیان کہِ اگر کانٛہہ سوال کرِ نہ حظ بار بار کیازِ چھِ أسۍ فضائل صحابہ کران بیان، صحابہ کرامن ہٕنٛز عظمت، صحابہ کرامن ہٕنٛز فضیلت کیاہ حظ وجہ چھُ أسۍ چھِ بار بار یِم بیان کران؟ اتھ چھِ واریاہ وجوٗہات، تِموٕے وجہ منٛز چھُ اکھ اہم وجہ یہِ کہِ صحابہ کرامن ہٕنٛز ذات یہِ چھِ اسلام کٮ۪ن مبادیاتن سۭتۍ تعلق تھاوان، کیازِ سٲنۍ بُنیٲدی زٕ چیٖز یِمن پٮ۪ٹھ اسلام قٲیِم چھُ سُہ گوٚو قرآن و حدیث۔ یہِ قرآن تہٕ حدیث آو نبی کریم صلی اللہ علیہ وسلمن پٮ۪ٹھ نٲزِل کرنہٕ، مگر تِمن نِش یہِ امانتن رٔٹِتھ اسہِ کُنتھ منتقل کرنس منٛز چھِ یِمے صحابہ کرام۔ گوٚو اگر کانٛہہ انسان یِمے صحابہ کرام برونٛہہ کُن اَنہِ، امہِ پتہٕ کَرِ یِہنٛز مُخالفت، امہِ پتہٕ کَرِ یِہنٛز ذات مجروح، امہِ پتہٕ کَرِ لوٗکن منٛز یِمن متعلق شوشہٕ تراونٕچ کوٗشِش، گوٚو اِنٹلیکٹلی چھُ سُہ قرآن و حدیثس کران اٹیک۔ کیازِ قرآن آو اسہِ نِش، رٮ۪وایت چھِ کران قرآنٕچ یِمے صحابہ کرام، احادیث آیہِ اسہِ نِش، رٮ۪وایت چھِ کران یِمے صحابہ کرام۔ اگر یِمن صحابہ کرامن پٮ۪ٹھ اعتماد تُلنہٕ آو، امیُک مطلب گوٚو یِم بیان کٔرِن تتھ چیٖزس پٮ۪ٹھ تہِ وتھِ اعتماد۔ یِمو لوٗکو یِمن صحابہ کرامن ہٕنٛز ذات مجروح کٔر، یِمن یِہنٛدِس ذاتس پٮ۪ٹھ شک کوٚر، یِہنٛز ذات یِمن پٮ۪ٹھ الزامات لگٲیِکھ، تِمن نِش گوٚو پتہٕ قرآن و حدیث تہِ غیر اعتماد، یعنی تِمن روٗد نہٕ تتھ چیٖزس پٮ۪ٹھ اعتماد، پتہٕ قرآن و حدیثس پٮ۪ٹھ روٗد نہٕ تِمن اعتمادٕے، تِمو سمجھ قرآن و حدیث پتہٕ ناقص۔ امِچ بٔڑ مِثال لٔگِو تُہۍ روافِزن نِش، روافِزن نزدیٖک چھِ سِوایہِ کیٚنٛہہ صحابہ، نعوذ باللہ، تِم چھِ دپان باقٕے کینٛژو صحابو ورٲے باقٕے سٲری صحابہ گٔے نبی کریم صلی اللہ علیہ وسلمن ہٕنٛدِ انتقال پتہٕ مرتد، نعوذ باللہ۔ تِم چھِ ونان کہِ تِم گٔے نعوذ باللہ کافر، نٔنی کتھا، یِمو صحابہ کرامو یہِ قرآن جمع کوٚر، ییٚمہِ ساتہٕ تِمن متعلق یِژھ کتھ یی وننہٕ، گوٚو قرآنس پٮ۪ٹھ تہِ روٗد نہٕ پتہٕ اعتماد۔ یِہوے چھُ وجہ روافِزن ہُنٛد دعوا چھُ، یُس زن باطل دعوا چھُ، کہِ قرآنس اندر آسہٕ گۄڈنیتھ 18,000 آیات، یِمن منٛز 10,000 آیات آسہٕ صرف اہل بیتن ہٕنٛدِس تعریٖفس منٛز، مگر چوٗنٛکہِ بقولہِ تِم چھِ ونان صحابہ کرامن اوس زِد نعوذ باللہ یِمن اہل بیتن ہٕنٛز، ییٚمہِ ساتن یِمو قرآن کوٚر جمع، یِمو سۭتۍ تِم 10,000 آیتہٕ امہِ منٛز نٮ۪بر کٔڑِتھ، اور یُس قرآن تُہۍ وٕنکیٚس لبن چھُو بقولہِ شیعہ، بقولہِ روافِظ، تِم چھِ دپان یہِ قرآن چھُ ناقص، امیُک 1/3 چھُ وٕنکیٚس موٗجوٗد، امِکۍ 2 حِصہٕ چھِ آمٕتۍ گۄڈنیتھٕے امہِ منٛز نٮ۪بر کڑنہٕ۔ یہِ چھُ وجہ کیازِ، ییٚمہِ ساتہٕ صحابہ کرامن ہٕنٛز ذات آیہِ مجبوٗر کرنہٕ، امے موٗجوٗب چھِ اسہِ یِمن صحابہ کرامن پٮ۪ٹھ یِم الزامات لگاونہٕ چھِ یِوان، اسہِ پٮ۪ٹھ چھُ حق بنان، اسہِ چھُ لٲزمی بنان یہِ چیٖز کہِ تِم الزامات
گئی کار اختیار یہ وجہ یم ساتن فضائل صحابہ کرو بیان امی چیز ممکن کہ اصلاح سانس کردار اصلاح اس تربیت اور اس گھو تر وت بڈگام زن یت پہ صحابہ کرام اللہ تعالیٰ تلین اس تمن سر روا فضر چلو اخوا یہ چلو اخ مہم یہ ان تم من گڑت روایات تاریخ مز گڑت ام پہ لاجک نوجوان طبقس مز مسلمان یم زن ساد مزاج مسلمان یمن مز لاجک یہ روایات بیان کرنے ام پہ لوگ ون وچو تہندس فلان صحابیس متعلق کیا روایت نظر آمت وچو تم سن غلط کردار وچو تمس مز کس آب اس حالانکہ یہ چیز حقیقت وچان سارے روایت من گڑت مے ون پتم لٹ صحابہ کرام معصوم من الخطا مگر امی مطلب گو یہ اس خوش گھس لگاو سہ الزام ہے سہ معصوم من الخطا اسا تمس مز ہیکہ نا غلطی ست پتہ یہ اس خوش تو سہ غلطی لگاو تمس کن یہ اس روا فضل ہنکار مگر پتہ گئی ناقی حد اہل سنت و مز تم فکر ہند شکار کتاب آگ آئی مسلمان مز عام کرنا اردو زبان اندر خلافت و ملوکیت کس نامس پہ ات خلافت و ملوکیت اندر آئی تم تم روایت بیان کرنا یمن روایات اندر صحابہ کرام ہز تنقیص اور سپدن کی صحیح روایات آئی بیان کرنا یمن ہند معنی بگاڑت تمن مز سہ مطلب آو کرنا اس زن خود و ضعیف روایتوں سے مطلوب اس ام پتہ یہ روایت عام کرنا ام پتہ یہ کتاب عام کرنا وہ ایک ساتھ نوجوان پڑھن یہ کتاب چونکہ یمس اللہ تعالیٰ ہن بصیرت دسمت تمس پتہ کہ یہ سورے ڈپلیکیٹ مال تمس پتہ یہ کتاب ترین ہتن یا ژورن ہتن صفن پہ یہ سورے من گڑت روایتوں سے بھرت ات مز آمت زبردستی سہ معنی تو مطلب کھنڈنے اس تم مز نیرا مگر یم ساد مزاج مسلمان اس کم یم سات یہ کتاب پڑھن واریہ پت یہ ونان ہتن اس تامت اخ فکر تھون مگر آج یل بوزن معاویہ رضی اللہ عنہ اس نس برداشت گھن اس پڑھو تمس پتہ رضی اللہ عنہ ساد مزاج یم سم امی فکر ہند شکار سپد مگر کس سمجھائے تمس یہ ات مز مال بھرت زمبر کس سمجھائے امس یم سو مخالفت کران امس علماء کرام قال المؤمنین معاویہ رضی اللہ عنہ مومنن ہند مام یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہز ازواج متحرات مومنن ہز ماج تموئے ازواج متحرات مزاس اخ یمس نام اس رملا یا ون ام حبیبہ رضی اللہ عنہ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہندس نکاس اندر گو یہ بنے ام المؤمنین مومنن ہز موج اہند برادر اس معاویہ رضی اللہ عنہ یعنی اہز ہمشیر بنے ام المؤمنین علماء کرام فرمو تیل گو خال المؤمنین یہ گو تیل مومنن ہند باب مگر ہوا آو کت چلاؤن فکر آئی کس چلاؤن کہ ونکس برملا پنس پانس سنی ون وول مسلمان سہ تم تم تان تو تشنی کران امس صحابی جلیلس یہ کتاب آئی لکھن ات مز آئی واریہ خیالت کرنے گنچی خیالت اس ات اندر ات آئی موزوں تو من گڑت روایت برن یہ چھنا اکثر لگن دوک لکن دبن ات حدیث شاکر تھی ون پریت کن حدیث ضعیف تہو پتہ یہ کتا خطرناک مسئلہ چھ حدیث گو حدیث نہ الاسناد من الدین سند چھ دین یعنی تہ نش کان حدیث یہ ون آس گڑ ایسو کران تحقیق چاہے سہ تاریخ چھ روایت آس چاہے سہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کن منسوخ کان روایت آس چاہے سہ کانسہ صحابی سن قول آس گڈنیتھ چھ تمس سند وچھن
تاریخس اندر گوڈنچ اسلامی تاریخس اندر بڑ کتاب تک ونان تاریخ تبری یہ خصوصاً تم نوجوان خطر ونکس سوشل میڈیا پہ آئے دن یہ فتن ہند شکار گھن تہند خطر بنیادی کت تاریخ تبری یل تھی وچن ات خلاف ملوکیت رت نوجوان دپان ات حوالہ تاریخ تبری ات البدایہ و نہای حوالہ دت تاریخ ابن خلکان تو ابن خلدون حوالہ دت بہ کر یہ روایت حل سان کتابن ہز بس دپہ یہ روایت اس صحابس اندر بوز جواب تاریخس اندر بڑ ثور قذاب وتم یہزو روایتوں سم کتاب برت نمبر اخت اندر محمد بن عمر الواقدی نمبر ابو محنف لود بن یحیٰ نمبر ترے ہشام بن محمد القلبی نمبر ثور جابر بن یزید الجعفی یہ ثور تم زن صحابہ کرام متعلق بڑ حتیٰ کہ صرف تاریخ تبریم اگر تھی نیو وقت بڑ بار عالم محدث شیخ زبیر علی زائی رحمہ اللہ تم ونان یہ تاریخ تبری یل بڑ ات مس بہ لبن 90% من گڑت روایت ضعیف روایت اگر خلاصہ کرو وقت مز 10 پوش اتھ مز صحیح ویسان یہ کتاب نوجوان پڑھان سہ دن یت کیا مے دن صحابہ کرام آئے کتنا من گڑت روایت گزاب روایت گجم اور پہ یم سات یہ کتاب اندر نقل یہ کر صرف ابو محنف لود بن یحیٰ ام سی تاریخ تبریس اندر 577 روایت ان پانچن ہاتن 77 بن کم سے کم 1000 پیش کتاب پہ یوتھ ویسے لکھن صحابہ کرام خلاف مگر سہ سور کچرے کا ڈیٹ بہ سمجھا تھی آج اہم نقطہ کہ اس کیا ونان سند لازمی سند ضروری ات تاریخس اندر اخ روایت کہ سورہ نجم وول عظم سورہ نجمس اندر سجدہ تلاوت راوی ونان سجدہ تلاوت ٹائم یل آو نبی کریم صلی اللہ علیہ وسلم کر سجدہ مکہ مشرقین اند اند بوزن یم سات تمو یہ بوز تم رود چارے تمو تر سجدہ حتیٰ کہ یہ زیادہ مغرور مشرق تمو تج مت زمین پہ یہ مسلم ڈیکس ام پہ یم سات مسلمان ہجرت حبشہ پہ واپس تم ونان مشرقین دپان تہ دپان یہ نعوذ باللہ قذاب یہ افضور ون کیا گو یہ تہ کت چکے سجدس مز راوی ونان یمو دیت جواب وچھو کت واتن مسل راوی ونان یمو دیت جواب کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یم سات یہ سور پڑ ات مز وون ام یم بت عبادت کران یمن تہ کی طاقت یہ نا شرم اگر کان بتس تھی طاقت راوی ونان کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نش ام سات گئے ہت تہو یہ ووت ات سورس درمیان تہ یہ کت ورم کہ بتن تھی طاقت راوی ونان نبی کریم صلی اللہ علیہ وسلم ون آ مے درائے زیم الفاظ مگر یہ الفاظ تھے میانے زیب پہ شیطان امے ذریعے درائے میں یہ الفاظ یہ روایت مگر یل امس صدر وچن من گڑت روایت یہ روایت بنو وقت کے بڑ دجال بنیاد پتم صدی ہند اک بڑ دجال سلمان رشدی امس ناؤ سہ کتاب لکھن دا سیٹنک ورسز یمک معنی گو شیطانی آیات قریب 700 صفن پہ یہ کتاب یہ کتاب ات کتاب اندر یہ لکھن کہ کی آیات قرآن اندر تم تم اللہ تعالیٰ نازل کرم
شیطانن ترامت نعوذ باللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کن سوس کر بیان صحابہ سمجھ ہو شاید قرآن امی نش ات پہ ساتن حد بھیجن پہ کتاب وقت بڑ دجال امس کیا جواب دس امہ ساتن یہ روایت بنائی دنیا نبی سورہ نجم تفسیر پڑھو تات اندر لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم امس کیا دمو جواب اس انسان دپان ہے سنن حدیث شاکن ات کیا دپان ضعیف تو صحیح سو ہے تیل اتس پسند اور تاریخ اندر لیکن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پر نبوت بروٹ اکس بت سمس عزا اس ناؤ تم سی زٹ نیات یہ شرک کیا نبی ہے کیا شرک کرت قطعا سون عقید نبی نبوت برہ یا نبوت پتہ شرک کیا شکات لکٹ کو لکٹس برہس اندر تیری ملوث کیسے یہ حفاظت یہ کردار حفاظت اس گڑے تھم اللہ تعالیٰ یہ تھی سمجھا السناد من الدین کیا ہو امی ون یم سات تھی حدیثی پیش کرنا وچن اللہ تعالیٰ فرمان انجا فتح اگر تہ نش کھانا روایت یہ کھانا شخص یہ کھانا خبر ہے پھر ازو تحقیق کرن ٹویٹر لگانا وٹ پر حس روایت کن دین ازو صحیح سمجھ کر قبول تو بہت عرض کر صحابہ کرام متعلق آئی کتاب لکھن مگر تم کتاب برت من گڑت روایات سی اگر یہ اصول بناؤن تیلے صحیح سمت فضائل کہین ثابت تم فضائل کیس کر بیان الغرض یمن چیزن مز گوس نئی دھوک نوجوان حد فلان کتاب حوالہ فلان کتاب حوالہ قاعدہ اخ من اسند فقط بری یم انسان روایت لیش پتہ نشن تمی سند سو گو بری یہ کٹ امام تبری تاریخ کس مقدمس اندر لکھن دپان مے کرو یت اندر روایت بیان یت کٹ مے اوڑ آئی مے تش تم تھی کٹ تو کر بیان یہ سن کم اگر کھانا شخص وتن یہ دپان بل روایت پہ کتاب اگر امس صلاحیت یہ کرن تحقیق پتہ کرن روایت بیان اگر نہ صلاحیت امس تیل اجازت امس اجازت تیل زن یہ مبادیات اسلام اندر بنیادی بنیادی اسلام مز صحاب کرام متعلق آم سات لگاو اتنے پہ بل حض روایت کن بہر ون قرض روایت یہ صحاب کرام متعلق اس لکھن تم اکثر کی سوری من گڑت آم نش روزن ہوشیار بہم پنس اصل موضوعس من خود وی مسنون اندر کر مے آئے مبارکہ تلاوت اللہ تعالیٰ فرمان لقد رضی اللہ عن المؤمنین بتحقیق سبول اللہ تعالیٰ روز مومن وچو فضیلت کیا صحاب کرام مے کیا ون یہ فضیلت کیا بیان کر وجہ یہ کہ سو آس بہ سن دلن اندر گھس محبت بڑھ پہ کرو طریقہ کار اختیار یہ کت سپ کامیاب اس کرو سی طریقہ اختیار دو سپدو کامیاب رب فرمان لقد رضی اللہ عن المؤمنین بتحقیق سبود اللہ تعالیٰ مومنن روز اذ یبایعونک تحت الشجرة یہ حض تم تہ سیس بیعت کرن کلس تلقن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن سبود اللہ تعالیٰ روز فعلم ما فی قلوبهم رب زانن تہندن دلن اندر کیا شو فانزل السکینۃ علیہم رب العالمین کر تہندن دلن پر سکینۃ نازل واصابہم فتحا قریبا اور اللہ تعالی کر تمن ان قریب آپ بہترین یا قریب فتح سے کرے فائز اللہ تعالی کر تمن کامیاب ان قریب یہ واجد فتح سے بوجو تفسیر رب فرمان لقد رضی اللہ عن المؤمنین بتحقیق سپود روز اللہ تعالیٰ مومن یہ روز سپد کیا ہو اب گو جنت مل بی گو اللہ تعالیٰ سن رضا مندی مل جنت خود عظیم ترین نعمت اللہ تعالیٰ سن رضا مندی
مثال کے طور پر صحیح بخاری کتاب الرقال میں صدر ابو سعید خدری رضی اللہ عنہ روایت کرن فرماون یہ جنت ہی جنت اس گشن رب العالمین فرمائے من جنتین حال لذید اے جنت سندر پر زندگی بسر کرن والو جنت چ نیام سلوٹن والو روز گیما وانی اللہ تعالیٰ کرن اشت جملی اندر شمار سان والدین انت احباب و اقارب انسان فیقولون ما لنا لا نرضا یم دین جواب اے رب اس کیا مو اس کا سوئی لیتے روز تے اس کس نعمت کرتا دا قد آتینا تے اس کرتا اس نعمت دا ما لن توتی احدا من خلقی کی اس تے اس ورائی بدل کو اس شکر روز آتا اس کیا اس کا سوئی لیتے روز یم انن جنتی اللہ تعالیٰ فيقول الله تعالى ديك جواب انا اوتيكم افضل من ذلك جنتي ميلو وان بهم جنتك وانت عظيم ترين نعمت الله تعالى فرمايك وان بهم ان كنت عظيم ترين نعمت قالوا يا ربي ان بين جواب اي سالي ربو اي سالي فرمالتقال واي شيء افضل من ذلك يعني كنت شاك ابون نعمت جنتك امبال جنت چیم نیام سے جنت پتی شکا بڑھ نیامت رب العالمین دیا جواب احل علیکم رضوانی اس کی بات کن گئے حلال میرے رضا مندی پیسی اس کی بات کن چھوز بے اعلان کرن کے بگو سو تہے رج اس جنت پتی عظیم تری نیامت فلا اسفت علیکم بعد ہوا بدا اس کی بات کن نوائی تہی نارز کی ناراضگی نے کیا وہ یہ خوش شو نہیں کرو دنیا سندر ایسو کھوچن اگر میں یہ عمل کر خبر اللہ تعالیٰ میں گشن ناراض مگر یہ بھی خوش شو نہیں کرو اس کے بات کن چھ میں نعمت میں سالی خود بڑھ نعمت یعنی میں رضا میں دی تو ہی پر حلا بگا سوار ہوئے تو اس کے بات کن ناراض اللہ تعالیٰ گشن اشتی روش اللہ تعالیٰ گشن اشتی روش اللہ تعالیٰ کرن اشتی جنت الفردوس ادا اور یہ مضمون کر اللہ تعالیٰ القرآن صدر کی بیان رب العالمین فرمان وعد اللہ المؤمنین والمؤمنات وعد شکرن اللہ تعالیٰ مومن مردن تو مومن خواتین اگر اللہ تعالیٰ فرمایا وعد شکرن اللہ تعالیٰ مومن ات مومن لفظ اس مسیحان خواتین اس کر والی ہم جائے نہیں ونچ اللہ تعالیٰ فرمان اقیم الصلاة نماز کریو قائم اتما شکرو ہی ون مرد تی خواتین تی ادھائی پیڑا کر اللہ تعالیٰ اتس فرمایا اللہ تعالیٰ فرمایا وعد اللہ المؤمنین اتما زیہاں گوڑنا تی خواتین تی یہاں مرد تی یہاں مگر رب العالمین فرمو وعد اللہ المؤمنین والمؤمنات کو اتس نس اللہ تعالیٰ خصوصی دور اہمیت خواتین تی مومن مرد یوتن مومن خواتین انتی شمال کرن پروردگار مگر تم مومن خواتین بس آسنے تم کردار چھو اشعاق عجیب علمیہ یہ تھی سائنن خواتین ان واجن میں ان اشن انتی من تصوری زن تی جنت از گستو زن چھو مردن خطر یو جنت نا جنت چھو خواتین ان خطر تھی مگر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو میں وش اسرت سان جہنم صدر خواتین پتہ اس وجہ کی ماسنا شکری کرن اس لیے فرمو خواتین خصوصی طور صدقہ ایسو کرن اگر اڑی خزر تی آئیس اسو تی ایسو صدقہ کرن سو ایسو ان حکیم سمجھے اگر چی من ناو کسرت سان ایسن خواتین جہنم صدر مگر ایمی مطلب پور جنت چنیے لی فطر یس کوشش کرے یس محنت کرے تم سی فطر چا اللہ تعالیٰ کم جنت الفردوس رب فرمان بشز مومن مردن تو مومن خواتین الواد کرن اور یلی رب واد کرے اشنا نماز میں ازان مز ازان پڑیت منن انکا لا تخلف المیعاد اے رب سشکن پنیس واد اس خلاف فرضی کرن وال یلی رب الواد کرن سکر پور اما پس کمی واد کرن رب العالمین رب فرمان جنات تجری من تحتی الانہار تمن جنات نہوں تمن باغات نہوں واد چسو کرن یمن بین کی نہرش پکن خالدین فیہا یا ایسن ریت اس دو ریتن خطر یا ایسن پانس ہم تشیٹن پر ان خطر یا ایسن عارضی زندگی خالدین
فيها تجروزوا توي هميش هميش ومساكن طيبة في جنات عدن بيدمهم پاک پاکیز مکان جنتن اندر باغاتن اندر دمهم پاک پاکیز مکان مگر یاد تھزو والدبان من اللہ اکبر مگر اللہ تعالی سن رضا مندی چھو ساروی کھول پر رضا مندی جت کوئی حدیث سندر آو بیان کرو سکر ہو عطا یا عام مومن مردن تو مومن خواتین انواد کرن تیمن عام ونن کی جنت سندر کرو تیمن یک ساتن تیم نیام سنیون اعتراف کرن پتون ہو کوئی بشو اللہ تعالی روز کوئی شبڑ نیامت یلی شبڑ نیامت دینا آئی سچو عظیم انسان تلاس کریو تے یہ تھی انداز یہ من دنیا سندری آباد کرنا ہے نیام سے ہو رب العالمین فرمو دنیا سندری یہ من لقد رضی اللہ عن المؤمنین بتاکیب سبت روز اللہ تعالی مؤمنن اذ یبایعونک تحت الشجرہ یلی اللہ تعالی یلتمو نبی کریم صلی اللہ علیہ وسلم سے بیعت کر کل اس کا لگی یہ شو بھائی کی رضوان مختصر اندر میں اشار وقت چکا شہیدی اندر یہ ساتھ نبی کریم صلی اللہ علیہ وسلم عمرہ کرن خطر مدینہ پر مکہ کنچ نیرن مکہ سندر اس ساتھ مشرکین ہم غلب یہ تیمو بوز مسلمان چھ واپس آئیمیت یم کرن یتی عمرہ یم کرن طواف تم اکڑے تم دبش کرو جیم بیش دمو نے یوڑی من یل کین اے سانی عزت کیا بین اے دبن باقی عرب دبن اے یم کھوج بین من تم دبش کرو جان مگر نبی کریم صلی اللہ علیہ وسلم شا ہمیش روی تی جنگ ٹال نس تم شا ہمیش روی تی جنگ ٹال نس پر احمد کر نبی کریم صلی اللہ علیہ وسلم و یمتھارے حدیبی کس مادان سندر یہ موسوس پنو سفیر عثمان رضی اللہ عنہ یہ ساتھ یہ مدینہ کو مکہ کو ایم قریباً صدقات ایمیز گئی کیا دو لیئر یہ پر آئے افاف و حلام کی عثمان رضی اللہ عنہ کرک شہید اوٹ دوران کر نبی کریم صلی اللہ علیہ وسلم و اعلان دبک سون سفیر آو شہید کرن اس لیے شاہ اس پر لازمی اشہبوں کی برباد لن احمد آو حضر تے اعلان کرن کریو بھائیت اسے دی یہ بھائیت کیا یہ زن پیر اسے کرن شیون بھائیت چھ کوئن سے کرسن یا بیسی بھائی کا پر اسے تد بیسی وقت کس حکمران اسے یا اس حکمران سے در حکام کمانڈر ان چیف آسے تم اسے دیکھ کی بھائیت کس باقی یہ پیر بھائیت چھن کنی اسے آپ بید آتیت سماج سندر آمتراؤن نبی کریم صلی اللہ علیہ وسلم پر بھائی تک اعلان سودہ شت اخ روایت بیس روایت اندر پندہ شت صحابی اس یہ مائی سوئی آتے ایک دبو گیسے از کرو بھائی تو اس روی لڑن قدر ہر سے استیار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ مسلم مز بد قسمت اس منافق اس تیم مائن بھائیت کریں باقی سودہ شت یا پندہ شت صحابی یہ وہ انسان بھائیت مقلے مقلاو کرت یپر آئی شیش عثمان رضی اللہ عنہ متعلق افواہ سہ صحیح سلامت تمس کن قسم مقصد واتن تمو یس رب سن آزم چونکہ ان پتہ یہ کور گوڑے یہ تھو تیاری کر لڑنے خطر تیار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بولتا بشارت رب العالمین فرمویس اللہ تعالیٰ فرمان نبی کریم صلی اللہ علیہ وسلم کن یہ اتھ کلس دلکن تہ سیات کرن یا رسول اللہ اعلان کریو حض بشارت بوجھنو کہ تہ وو روز اللہ تعالیٰ یعنی یس مومن قیامت اندر جنت دن پتہ یہ نعمت دن سا نعمت آئی چودہ شتن یا پندہ شتن صحابی دنیا اندر اعلان کرنا تہ وو روز رب العالمین اس لیے بڑ کامیابی اللہ تعالیٰ سن رضا مندی رضوان من اللہ اکبر اللہ تعالیٰ سن رضا مندی ساروی کھت بوڑ چیز ذالک هو الفوز العظیم یہ ساروی کھت بوڑ کامیابی اس پہ یہ رضا مندی حاصل کرنے خاطر کوشش کریں بینک بیلنس بناؤن گاڑی اننے کارخانہ بناؤن مکان بناؤن یہ وقت ضرورت مگر یہ کامیابی رب فرمان بے شے فمن زحزحہ عن النار یس بچاؤن آو ناری جہنم نش و ادخل الجنہ پتہ جنت سن
اندر داخل کرنا فقد فاز زلزل سوئی گو کامیاب و کامران اللہ تعالیٰ کرنا اس کی کامیاب و کامران دنیا سفر کی کریم کامیابی عطا آخرت سفر کی کریم کامیابی عطا بارک اللہ لنا ولکم بالقرآن العظیم الحمد لله وكفى والصلاه والسلام على عباده الذين اصطفى وبعد يقول الله عز وجل لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونك تحت الشجره فعلم ما في قلوبهم فانزل السكينه عليهم واثابهم فتحا قريبا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي رب زدنا علما ابتداء مسلم يا حديث مبارك طيب رب البيان يتدر الله تعالى فرمون اقرموا اصحابي نبي كريم صلى الله عليه وسلم فرمون اقرموا اصحابي میرے صحابہ نے اللہ جب تقریم کرن عزت کرن احترام کرن تہنز بےعزتی کرن چھ حرام تہنز بےعزتی کرن چھ گناہ اس لیے ہم ساتن تہ تذکر یی کرن صحابہ کرامن ہن تہن تذکر گوس خورف تذکر ہن کرن پتمہ ہفتہ کرے میں سورہ فاطر آیت مبارکہ تلاوت رب العالمین فرمان میں اوس چھ کہ اقوی اس کو مطابق بیان رب العالمین فرمان محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالی سے رسول والذین معه اشداء على الكفار اور یمن من سوچ یعنی صحابہ کرام اشداء على الكفار تہن گونک پس فرمان اللہ تعالی کہ تم چھ کافرن پر سخت آسن امش مثال چھ تاریخ اندر موجود صحیح سند سر موجود سیرت اندر موجود بدر واقعہ چھ مشہور صحیح مسلم کتاب الجہاد کے حوالے یم ساتن بدر کے قیدین متعلق یم ساتن بدر جن سبد مسلمان زون یہ بدر جن ات مز گئی ستت مشرکین ہلاک ستت مشرکین آئی قید کرنا یہ مسائل گھ واقعات گھ یاد روزن ام پہ پوت یہ ستن مشرقین زن قید آئی کرنا یہ متعلق پوت مسل بن ون کیا کرو یہ اوتس تام نہ قید خان بنا آمت نہ اوتس تام مسلمانوں کا قید بنوت حکمے چھ کھانا نازل گوت ات اسناس مس پان ون مشور کرن صحابہ کرام ات مس مشور کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر رضی اللہ عنہ سے مشور پرسو رفنون اشداء علی الکفار یمن ہم گنڈ صفت کافرن پہ سخت قوہ آسن عمر رضی اللہ عنہ سے صادر پرسنو ما ترى یا ابن الخطاب اے ابن خطاب اے عمر رضی اللہ عنہ سے کیا شکولن چون کیا مشورہ یمن متعلق تراؤ کا یا نہیں کہ نہ یہ سنو قتل کرے قال كنت لا والله عمر رضی اللہ عنہ نے جواب دی لا والله یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما على الذي را ابو بکر ابو بکر رضی اللہ عنہ جس مشور کے تو چونکہ دی مش نرم مزاج تے بندے میں تراؤ کیا نہیں ہم وقت کے دی جرمان ہم وقت تراؤ کیا نہیں عمر رضی اللہ عنہ جس نہاس کا تن میرا علاج چھنی بلکہ بہت سوچ دمائی ولیکنی ارا ان تمکننا میرا عائش یم کرے تو صحابہ کرام ایک ایک ہوا فنظر اعناقہم اچھتو یز گردن فتمکن علی من عقیل علی رضی اللہ عنہ استرہن فنن بوئے عقیل ہوا فیضرب انکہو آج سوچ رشتہ دار تم سون مشرب چھو سوچ ایک تم سوز گردن وتمكني من فلان نصيبا لعمر لكنهم بنون رشد دار حوالي وكيد ومزوش مشرك شو فاضرب ورقه بزرت عثمان غرد رب يمني متعلق فرمان عيد شون جلن ناس شو بنون تي شو بابا مشرك شو اسلام دشمن شو تم سادن گو اشد اول الكفار رب العالمين كلام يودي بس بيان سورہ مجادلہ آیت نمبر اکبر فرمون لا تجد قوما یؤمنون باللہ والیوم الاخر کیا وچھون نتا اس قوم یمن من زوا سب کیسے نکوٹ جمع کہ ماں سے ایمان تھا ان اللہ ترس نہ آخرت اس پر یواد دون من حاد اللہ و رسولہ بین ایسے یمن مخالفت کرن اللہ تعالیٰ سب کو دمسن دس رسول سو یعنی یم زوا سب کیسے نزوی بہن جمع جس انسان اس اندر یعنی ایسے مخالفت کرن نبی کریم صلی اللہ علیہ وسلم ند آئس نمس محبت تو ایمان اللہ تعالیٰ سو آخرت اس پہ فرمونی میں کن نظر ایسے مومن علی نوسا فرمون ولو کانو آباہم اگر مشرکن مزید مائن
عشيرتهم، رب فرمان ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم، يعني هين قبيلة والتي واشتن يشو إسلام دشمن عتز بوا شدة ولا الكفار على طريق الوصف كرن ميان يمشو السحكة داسن الكفار البر مغل يلقون المعاملة يونشو يلوان المسلمان المعاملة شيئوان روحا ما بينهم يمشو بانو الاسن اكسر كرنام يمشو اكسر كرنام رحم دل اور ایمش مثال چھ اس لبن صحابہ کرامن مز یک ساتن اختلافات کھڑا گئی جنگ جمل سبق رب اگر توفیق دیت کن ساتھ کرو تفصیل بیان جنگ جمل کیا اس یوس اکی دوس علی رضی اللہ عنہ اکس لشکرس بین دوس عائشہ صدیقہ رضی اللہ عنہ طلحہ رضی اللہ عنہ زبیر رضی اللہ عنہ مسلمان ان فریق چھپانوان جنگ کرن اختلافات گئی یم زن منافقین یمو ترائی من اندر شوش یمو ترائی من اندر اختلافات نتیج دراو جنگ نوبت آئی جنگ جمل سبود احمد آو علی رضی اللہ عنہ سن لشکر غالب یو زن بیاق لشکر اس طلحہ زبیر عائشہ رضی اللہ عنہ یہنس لشکر اس پر ساس ملی مسلمان کے دونوں ہی طرف قتل احمد ساتن علی رضی اللہ عنہ تو بے تم سن سوتی درائی لاش بٹن خاطر یمن لاشن مز نظر پیون اکی شاہ علی رضی اللہ عنہ اس یوس بظاہر اتس جنگس مخالف اس طلحہ رضی اللہ عنہ ایم ساتن ان سنس لاشس کن نظر پی اسو وچن خون تو گرد سو چپان لک لک ایم بات کوئی گروش کنت خانی مز رو بکن سنس لاش ایم بات چو علی رضی اللہ عنہ زار و قدار ودن یو حیب اللہ ما و بینہم عجیش علی رضی اللہ عنہ ولن لیت امی لم تلدنی اگر ایسا نسان پڑھا اس دفعہ بھی ہے یو اس دفعہ مخالف وقت کرو اس مدی مگر یہ اس روحا ما ہو بھائی لہو یہ من گو پانو ان اختلاف پانو ان گو یہ من قتل و غارت کری مگر یہ امسادن و ان اللہ شہن معاملہ وقت امساد رائت پہ یاد بے روحا ما ہو بھائی لہو علی رضی اللہ عنہ دبن کاش کی باسان معجزان دوی لائت امی لم تلیدنی کاش کی باسان معجزان دوی و لائت انی مت قبل اليوم کاش کی دو مشن بروی آئیس ہمیں انتقال یعنی امساس نے خوشی ہے تس جیتج زیر مجھ خوشی نا امساس پتا اس روحا ما ہو بینہم رب العالمین فرمان یہنی دو زواسم امساس نے کفار سے معاملہ ہی تم ساتھ کو اشد دا ولا الكفار ام ساتھ پانو من معاملہ گسی اختلاف گسی تتس روحا ما ہو بینہم یو ہے سبق شو سائل خطر ممکنس اس اختلافات گسن پانو من مسلمان ہمسائی گیری مز گرا سندر اختلافات گسن مگر تتس گشنے سے کس بے سن عزت کی پیاسے منن کیا تب سات گشنے سے کس بے سن عزت اچھانن کیا تتس گشنے سے روحا ما ہو بینہم یو ہے شو صحابہ کرام ان کردار یو ہے کردار ام ساتھ اس اپناو اس دوا دو تو مقام سے مقام صحابہ کرام ہوئے رب العالمین دین توفیق یو ہے کردار اپناو رب العالمین دعا شکر سن تمام صحابہ خدا کرما رب العالمین سو پریشانی کر دور رب العالمین یہ ملت اس پریشانی کر دور رب العالمین بیمار کر شفا رب العالمین بیمار کر شفا رب یہ مریض سنری بیمار تمن کر شفا رب یہ بستی اندر بیمار تمن کر شفا کرن اندر بیمار تمن کر شفا ہسپتال کے بیمار کر شفا رب بے اولاد کر اولاد صالح عطا رب العالمین یہ من دین میں چکم بناو صالح تو پرہیزگار رب تم بناو پن دین خدمت گزار رب العالمین یہ من دیت نیت تمن بناو اخرت سنر تم بای سے نجات رب العالمین تم بناو کہ خدمت اخرت سنر چن ہسٹنڈ رب العالمین سن ماجن بین کوئی کرس تو ہدایت رب العالمین سن ماجن بین ہن صفات اس کرے حفاظت رب تین اس قسمت اس کرے حفاظت رب العالمین